اساں دلے ہیں، تساں دلے دے پتر وے۔ اے اتنا پاتی کھڑا میں۔ کڈھ کے پار کھاندے۔ اساں دلے ہیں، دلے دے پتر نک پتھر لڳے ہو۔ اے ریٹ جو کہہ رہے ہو نے؟ ساجد، ساجد، چلو آپ تے چل جانے، اے حرامی پیکج ہے تاں وݙی فری ہوندی ہے، چھوٹی دے پیسے ہوندے۔ اچھا۔ اللہ مواج نال زندہ باد، پاکستانی چوک۔ قسم اے جی والا محفل۔ قسم اے خدا دی۔ اے تے لڑکی حرکت ہے۔ چاچے کوں ݙے کوں ویڈیو بݨا۔ اے ہݨ مالک تھئی ݙکھیسی متاں کوں میݙا ای حساب کتاب۔ حالی تو دے شکل دی ذرا سب دے لوگ تے بعد ہی مالک کے سٹیج تے پہنچے ہیں۔ چھ مہینے تیرے پتہ لڳا آیا ڳیا کیڑھا ہے۔ پہلے کتنے سال لڳسی اللہ پتہ ویڈیو ویڈیو بݨا دے۔ کم دے کے۔ اچھا، میں تو استاد سمجھی ویڑا، میں تو سڳن استاد ہی گھندا پیا۔ شاگردی اچ آندا پیا نا۔ جی ہاں۔ میں تہاݙی شاگردی اچ آندا پیا نا، تہاݙی اے ڳالھ سݨساں نا بھلا۔ اے ݙسیسی پئے، اے بندہ ترقی کر گیا، اساں کیوں نہ کروں؟ اے اتھاؤں ٹپس گھنسی بھلا۔ کیڑھے کیڑھے پوائنٹ دی تو میں 4 وڄے شبیر دیر لتا غلامی، اے پچھے کے مسافر جاوݨ ڳیا، ٹائم سے پہن دو۔ 4 وڄے رات کوں توں تیرے کتھاں ہے بھئی؟ میں ڳیا۔ میری سوچ وچ کائنا پئے۔ میں ہلا ہیلو، میں کیتا، تے میں تیری بھیݨ توں اے جیڑھے کیتا۔ میں کہا، بھائی، نہیں ٹکے کھڑے ہیں، تہاݙے کولوں۔ تہاکوں پتہ ہی کائے نہیں۔ اچھا، واہ، اللہ، اللہ۔ نہ، اینی روٹی ٻہوں ٹھیک ہے ہوتا جی، نکے نکے ٻال ٻہوں ترے ہوندے تھا جی۔ انہیں او فری ہن، میں کھلا دے۔ نہیں، کو توں کیا حال کر؟ اتنا خرچ ہے جو میرا۔ ہاں۔ اے سنگتی ہے، اے میرے when the driver ہے، فری ہے۔ ہاں۔ اتنا عذاب تھا، اتنا ٹھیک ہے نا، قسم۔ سوموار وہاں کوئی کمائی تے۔ جیڑھا آئے، او پیسے سٹنا۔ ہاں۔ نہ، مزے دی ڳالھ نا، کہاڑی رکھی ٻیٹھے، نہیں ٻیٹھے، کہاڑی مرے، کہاڑی رکھی ٻیٹھے نال۔ یہ میرا سر گلے تھا۔ بھائی بلا، پرلا نوکیا کٹ دی بلا۔ مشہور تھی ڳیا۔ ٹھیک ہو، میں پتہ لڳ ڳئے۔ میں یہ تو سمجھدار ہے، بس دے۔ بس یہ ہاتھ سے دھڑک دلائے۔ تو سمجھی پیا ہو، جو پاسا آسا کر رہی، او تے ادھر بنا کے رہا ہے۔ لیا، لیا، بیٹا بھائی۔ لالے لال میں دیکھ دیا بھائی، ہیں؟ دعا کر دی، میں دعا تیری جان چھڑائی۔ آدھا کروڑا مندی چھٹی دے جان تیری ہے۔ بعد ہی گھنی سارے تیرے نال تماشا سارا ٹبر ٹور ٹور چھوڑے ہیں۔ ٹھیک ہے، بتا، اجل پورا ہے کھڑا۔ لائٹ دا مسئلہ ہوندا ہے۔ کیا کی پپا وے؟ میں کہ توں ساݙے کولے مشہور تھیندا پئیں۔ اتھے ٹبا فرمایا تھا نا، میں کہ آ پائیں۔ رکھا بڑے نا بیٹے۔ ہاں، اساں لفظ کو چھڑی مزدوری رکھی میں۔ کم کم جو ہتھ لڳے مزدوری کرا کے تے۔ نہ، ایندا والد صاحب تکڑا ہے۔ اے تھاپے والا بھی جیڑھا جیو نیوز تے بھاویں کوئی سڄݨ آ کھڑا کنڈے تے۔ آ میرا پٹھے دا مال تے پیسے ݙتو۔ مطلب او آ کے اساں خالی مشہوری تیری کرنا پئے۔ اس توں پہلے کیڑھے بھیڑ تھی تے بھیڑ ہوئی۔ او مسئلہ خیر ہے، آوݨا تھاپے تے۔ سب پتہ تاں ہووے نا۔ ہاں، اے چلدا چینل پئی، مطلب توں آ کے پہلے لاڑی وچ پورے تے بند۔ بہاولپور رحیم یار خان دی مشہوری تھی۔ ہاں، رحیم یار خان کیڑھی جا ہے، بھیڑ۔ او جتھاں او لالا بیٹھے، او توں سعودی والی ڳالھ کر۔ لالے جگرے دے کرنا، شے بھی کرنا۔ ہاں، تلا پترا تو گیا نہیں ماتا۔